شما تاریخ ءِ دیما سرخرو، شما تاریخ ءِ تہا یک بہترین کردار ءِ مالک جوڑ بئیگا۔ اے ریاست ءَ گوں شما ظلم کرتا، لیکن شمارا یک شعور بخشتگ، یک فکر بخشتگ۔ روچے ذات جوجک دپا اے، شیشی تا اے ریاست ءِ نفرت ختم نہ بی۔ اے نسل در نسل اے بلوچ قوم ءِ تہا پھیلیت۔ و آواں یک قسم ءَ بلوچ شعور ءَ را ابارینتا، بلوچ فکر ءَ را ابارینتا، گوں بلوچ سرزمین ءَ، گوں بلوچ وطن ءَ محبت ءِ واہگ ءَ را بڑھائینتا۔ اگر مروچی یک کسے ءَ، مروچی رحیم الدین ءِ گسا پریشانی اے، لیکن آئی یک شعور داتا مخلوق ءَ را۔ اگر مروچی مبارک تی وڑیں یک شعرے گوشی پہ بلوچ وطن ءَ، پہ بلوچ سرزمین ءَ، یا پہ وتی ماس ءِ زمین ءَ، آئرا چست کنگ بی، لیکن اے معصوم گواران ہچی فکر نہ بوتا کہ بلوچ وطن چی اے، بلوچ زمین چی اے، بلوچ قومی سوال چی اے، بلوچ وسائل چی اے، بلوچ زمین ءِ مشکلات چی اے، بلوچ زالبول و بلوچ ماس و گوارانی عزت یا احترام ءِ حد و حدود کجام اَنت؟ لیکن اے فکر ءَ را مروچی ریاست ءَ را آفرین اے۔ من ءَ را داد دیم کہ تا بلوچ ءِ تہا فکر و شعور مان کرتا مروچی، تا بلوچ زاگانی تہا، بلوچ ماسانی تہا، بلوچ گوارانی تہا فکر مان کرتا کہ وطن ءِ دوستی، زمین ءِ دوستی اے، اے مقصد اے۔ مروچی شما چہ غداریں سرداراں ہزار درجہ غیرت مند و عزت دار او کہ آوان بلوچ پاگ ءَ را بے احترام کرتا، بلوچ زمین ءَ را بے احترام کرتا، بلوچ ننگ و ناموس ءَ را سودا کرتا۔ شما غازی او، شما پلگدیں غازی او، شے سردار و شے نواب۔ بحیثیت بلوچ سیاسی ورکر، خدا قسم، منی ضمیر گوارا نہ کو مشی دپ گوزی۔ من ہرچی کوشش کنی، لیکن منی ضمیر لعنت و ملامت کن کہ اے ماس و گوار پر چوکا نشتگ، شیشانی دم گوزن۔ اے زندگی ءِ سرا ہم لعنت اے، اے بے حیائیں زندگی ءِ سرا ہم لعنت اے، اے بے غیرت زندگی ءِ سرا ہم لعنت اے۔ زندگی وت اللہ پاک ءِ دستا اے، کس تپا مری، کس ہارٹ اٹیک مری، لیکن شمارا اے تصویر گون اے، دز نہ، اے ڈاکو نہ، اے زمین ءِ وارث بوتگاں، اے زمین ءِ عزت ءِ، ننگ ءِ، ناموس ءِ حفاظت کنوکیں ورکر بوتگاں۔ ایشان شعور و فکر بوتا کہ مئے زمین ءِ سرا ظلم اے، نی وطن ءِ سرا ظلم اے، نی زبان ءِ سرا ظلم اے، نی نسل کشی بئیگا انت۔ ایشاں اگہ شعرے گوشتا یا لکھتا، آ لکھگ ءِ سزا ایش مروچی آئی شمارا زالبولاں آورتا بہ چوکا سر کرتگا، شمارا اے فکر ءَ را داتا، شما غیرت مندیں زالبول، شما اتگرم باز غیرت مند۔ اما اگہ کم نہ ہمت کنن، لیکن آ ہمت شمئیگ انت۔ شاید ایشان تے مردین زاگان تا کسی اتنے۔ اول من بی بی نے جرات و ہمت شاید شما زیات، ما بھی شمئے شما زیات۔ پرچہ کہ ہر وقت کہ ماس گسے تا فکر کاری، شعور کاری، آ زندگی بر نسل در نسل آئی تا شفٹ بیان بی۔ اے زاگان من گندین، ایش 2006 کہ یک نسل جوڑ بوتا، آ نہ اختر مینگل ءَ منی، نہ ڈاکٹر مالک ءَ منی، نہ دگہ سیاسی جماعت ءَ منی۔ پرچے وا کہ آواں مسخ شدہ لاش دیستا، آواں گسان تا تکلیف دیستا، آواں گسان تا بربادی دیستا، شا بربادی ءَ پد، بدسکونی ءَ پد، گسے تا آرام جاگہ نیست۔ آ کس را نہ مننا، آ وتی راہ را متعین کرتا، آ وتی راہ زرتا۔ لیکن شما کہ پاکستان اسٹیٹ ءِ تھنک ٹینک او، شما فکر کنت، سوچ کنت کہ پرچے بلوچ زالبول مروچی چوکا در کایا۔